السلام علیکم سردار صاحب، کی حال ہے؟ ٹھیک ہو؟ وعلیکم السلام سردار صاحب، تھوڑے دن چاہ منا لینا اپنے بھرا، انہیں دعا کو چاہ کہ سارے چینل کو سبسکرائب کرے سن۔ میں سارے دوستوں کو درخواست کرے سا کہ ماشاءاللہ سارے نوشہرہ دے کہ عدنان بھائی دے چینل کو سبسکرائب کرے سو ماشاءاللہ بڑی محنت کرن دے پن، اللہ پاکی نہ دے رس کے برکت عطا فرماوے ماشاءاللہ، اور حق سچ دا ساتھ دیمن دی توفیق عطا فرماوے۔ آمین آمین۔ مہربانی سر، وعلیکم السلام، بہت شکریہ سر، بہت شکریہ۔ تسان جی محنت کیتی ہے، میں تو شکریہ ادا کرنا اور تھوڑے انہاں مہر محنت دا اور محبت دا سلا، میں بھی تو محنت محبت اور پیار دے نال دے سائیں۔ اے ہن ایتھے کے سارے اکٹھے تھے اکڑن استقبال کیتے سید اللہ ڈی بھائی شاہ صاحب، عبد السمی صاحب ملا، اور بے بھی دور دور تک ہن بک نظر نہیں پیاندے تے ہن دے استقبال کیتے سردار عاطف خان صاحب کیتے، او جوں ہی اس فون کیتے نے کہ اساں بلی رستے چوں۔ اے وساخ دا دروازہ ہے، اے دوسرے دا سیدھا پھر سوں ایہی نظام بنی پن، سردار سید گمن شاہ صاحب دی وساخ تے ایتھے ہی اندے پن سی۔ سردار عاطف خان صاحب، اے دیکھو اے مخلوقات، ماشاء اللہ یہ تھوڑے سامنے رہتے پیو، اے بیٹھے نے ماشاء اللہ، اجے تک وہ آئے کہ نہیں، لیکن اپنے نشارے والے دوست برا جڑے ہیں نا سی، وہ سارے اتنی ہونے کی ویٹ کریں بیٹھے، نظام بڑی پین کہ انہیں کہ باہر باندھو، باہر دے نظام صحیح ہے کیونکہ مخلوقات ہو سی نا سی۔ السلام علیکم سی، ٹھیک ہو سی؟ طبیعت ٹھیک ہے، اللہ خوش ہیں دے ویکھن۔ مامو جان کیا حال ہے؟ ٹھیک ہو مامو جان؟ طبیعت ٹھیک ہے، سلامت رہو، اللہ کرے۔ کیا حال ہے بھیا؟ السلام علیکم بھائی جان، اللہ خوش ہیں۔ ہاں سی ترت دسو جا کے کون بھائی جان دا پے؟ ماشاء اللہ، السلام علیکم، ٹھیک ہو سی؟ خیر چلائے، اللہ خوش رکھے۔ کیا حال ہے سی؟ ٹھیک ہو؟ اللہ خوش رکھے۔ بابو ٹھیک ہو؟ تساں کنوارے مونگ جوان ہو؟ امیر صاحب بسم اللہ، سلامت رہو، اللہ کرے، اللہ خوش رکھے۔ پتہ کہ نہیں شادی کا کانٹا چاہتی بیٹھی، ٹھیک ہو سی؟ طبیعت سی ٹھیک ہے، خیر چلائے، اللہ خوش رکھے، الحمد للہ سی خیر ہو، تابے دار سی۔ کیا حال ہے چاچا؟ ٹھیک ٹھاک، طبیعت ٹھیک ہے؟ کیا حال ہے چاچا سی؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے، خیر چلائے، اللہ خوش رکھے۔ جرمن کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ صحیح حافظ صاحب، حافظ کلیل، چنگی طرح مزہ آ رہا، مزہ چاچا کیا حال ہے؟ ٹھیک ہے چاچا، اللہ خوشیاں دے۔ یہ ہوں اتنی کے سارے کٹھے تھے اکڑن استقبال کیتے سید اللہ ڈی بھائی شاہ صاحب، عبد السمی صاحب ملا، اور بے بھی دور دور تک ہن بک نظر نہیں پیاندے تے ہن دے استقبال کیتے سردار عاطف خان صاحب کیتے، او جوں ہی اس فون کیتے نے کہ اساں بلی رستے چوں، بلکہ رستے دے قریب آ گئے اس اللہ دے حکم نال۔ اے سی ختم نبوت چوک، اور رش دے پیو، اے سردار عاطف خان دے انتظار وچ کھڑے ہیں، اور سامنے میرے خیال دے وچ او زوم نہیں تھی سکدا ہی تو تے بیا کیمرہ ہے۔ چاند مولا، چاند میں وہی آ گئے، میرے خیال ہے دبئی رہ گئے والا ہے، یہ موٹر سائیکل والا وہ آ فون کی پہن ہونے کے بس نزدیک آ گئے جی، اسی ان شاء اللہ وہ بھی میں بھرا میں شیئر کریں، وہ بھی تو لکھا ہے، حالی فی الحال ویٹ کھڑوں سہرے چاتی کھڑن ہوں استقبال کیتے۔ چاند کیا حال ہے بھیا؟ بسم اللہ، آ گئے خیر نال؟ ٹھیک ہو الحمد للہ، شکر ہے اللہ خوش رکھی، الحمد للہ خیر ہوئے۔ ہاں سی کیا دن کتنا آئے دن آ گئے؟ چلو ماشاء اللہ، یہ سامنے رہتے پیو سی، یہ گاڑی آ گئے سردار عاطف خان دی، میرے خیال اگو کو گاڑی ہو سی یا پچھلی ہے یہ پتہ کرنے، جی نکل سی تو وہ میں دیکھ لینا، اگو اگو سی اگلے فارچونر نہیں ہی بیٹھے
سر کیا حال ہے جناب کیا حال ہے ٹھیک ہو طبیعت ٹھیک ہے الحمدللہ اللہ خوش رکھے وعلیکم السلام ورحمۃ اللہ یہ ایتھے کدھر کھڑ گئے او چاچا عبدالغفار نہیں خوجا ہن سلام دعا کرن کیتے اچھا صحیح تبے دا موبائل کہنا اے یہ بلاگ بھری نہ پے ہٹ کیا حال ہے بھیا ٹھیک ہو طبیعت ٹھیک ہے ادھر اللہ خوش ہیں دے خیر ہوئی الحمدللہ تو سر میرے کلے سردار صاحب دے کٹھے آئے ہو نا ٹھیک بھائی بالو ہٹو بھائی اصل ہوں وساخ دے اندر انٹر تھی گیوں تے سردار صاحب ہی آ گئے السلام علیکم کیا حال ہے خیریت نال ٹھیک ہو السلام علیکم کیا حال ہے عمر کا ہے پہلے بدل گیا کیا حال ہے نیاز مان سنگھ خیر خوش کروں گا مہربانی شکر ہے دنیا بھی کام کار زندگی کا حصہ جی زندگی چلتے رہے یہ الیکشن خیر دا گزرے جی صحیح میں اللہ پاک دا شکر ادا کرنا الحمدللہ اللہ پاک نے بڑا کرم کیتے دوستاں دوستاں میرا میں بڑی ماشاءاللہ ہمت کیتی ہے سارے بھرپور ساتھ دتے سارے اور اللہ پاک دی مہربانی دے نال ساری کامیابی بھی تھئی ہے فتح بھی تھئی ہے الحمدللہ ہر جہاد ہوتے الحمدللہ جتھا گیوں دوست یا مبارک بادی دے رکھن باقی جڑے حالات رزلٹ دے حوالے نال یا ای جڑا چیزاں تھن او کہیں کنو لکے چھپے کہ نہیں ہر بندہ ٹی وی دیتا کھڑے ہر بندے کو پتہ ہے پورے ملک ہے جرا تماشا لگے اتھا ویو ہو کوئی تھے باقی میں تمام بھیراویں دا اتھا آج دا پروگرام بڑھایا سے جو میں آتے شکریہ ادا کرے سا میں تو سارے بھیراویں دا جیسے تھا موجود بیٹھو سارے بھیراویں دا میں شکریہ ادا کرنا اور تو سارے میرے واسے قابل احترام ہو یہ تو علاوہ اے جرا رشتہ تو سارا جڑیے الیکشن دا اے بھی میں سمجھدا سیاسی حوالے نال اے رشتہ سارا سیاسی نہ ہا اے ذاتی رشتہ ہا جڑا جڑی ہے الحمدللہ اسا میری قوم بھی ہو میری برادری بھی ہو میرے بھرا بھی ہو انشاءاللہ خدمت دے وچ انشاءاللہ ہر دم حاضر رہسا انشاءاللہ اج بھی یہ شکریہ دے حوالے نال تمام دوست بھیرا میں سمے دتے لنگ آئے اتھا آئے تو اڑے زیارت تھن ساتھ حالی ہے بیا خیر انشاءاللہ گنوال جی سر صدر رتا بازار ہوں
اللہ تو خوش رکھے یہ سارے سارے غریب لوگ ہیں انہیں بڑی محنت کی قوم دا قوم چھوڑ دتے نے اسا اول سارا شہر سارا جڑے قصدے فردے بندے ہیں وہ سارے ایک پاسوان یہ دو چند مال تو رہے سارے کٹھے ہیں میں آدم بلی 500 دی ساری ہار سی وے رات دے 11 بجے ہم سوتا گھر نہ ہو جے ہن میں انتظار اللہ دی دے میری آوے دے حال بے دے ہریوں ملی لوگ جتنی بے انتہا پیار کرنے خوش ہو ساری زندگی کھڑے سردار صاحب کیا بہت بڑی لوگ ہاں بجلی کہنے سے بہت ہی صحیح ہے یار خیر ہو گیا جی اللہ صاحب کو ہمت دے دے حوصلہ دے دے انشاءاللہ اللہ دے حکم رکھ لاہور اللہ جی کا سارا سارا خاندان بیٹھے سارے مطلب تعلق دوستوں کو دسیندا ونا کہ تساں بھراویں دا ایک ڈیمار ہاں میرے نال کھڑن دا وہ آ 8 فروری کا ڈیمار اور وہ تساں بھراویں ثابت کیتے میرے نال کھڑتے
کہ الحمدللہ تساں بھرامے اساری کنڈ بھی سنانی اسارے کو پروگرام نہ کرن دتے گئے اسارے پروگرام کو خراب کرن دی کوشش کیتی گئی کتھیں اسا پہلے پہنچ وندے ہاں تے کتھیں اساں کو پہلے پولیس پہنچ وندی پروگرام لیکن پولیس والے بھی اسارے اپنے بھرائیں انہاں دی بھی مجبوری ہے لیکن میں تمام بھرامے کو اے دسیندا ونا کہ جی میں 8 فروری کو تساں بھرا اسارے نال ڈٹ تے کھڑو میں تساں بھرامے دی خاطر انشاءاللہ تعالی ہن ساری زندگی تساں بھرامے نال ڈٹ تے کھڑا ساڈا اللہ پاک نے دتے اے ساڈا تہاڈا سیاسی رشتہ تعلق نہیں اے تہاڈا ساڈا ہن ذاتی تعلق ہے اور انشاء اللہ بندہ اپنی قوم برادری اپنے گھر بزرگ جی بزرگ بیٹھو سے دیکھو جی اپنا بال تو آیا بیٹھے جی نوجوان کھڑو میں دیکھو اپنا برا تو آیا اصا اپنے علاقے دے تقدیر بدلن چاہتا ہوں اپنے علاقے دے وچ تعلیم کو عام کرنا چاہتا ہوں اپنے علاقے دے وچ بے روزگاری کو ختم کرنا چاہتا ہوں اپنے علاقے دے وچ شرافت کو عام کرنا چاہتا ہوں اور اساں انشاءاللہ ایک کوشش ہو سے جو ایک دیوار او تسا ضرور دیکھ سو کہ شریف آدمی انشاءاللہ عزت دے نال چوک دے اوتے بیٹھا ہوتے چاہ اور بدماش لوگ جڑے اس نے اپنے گھر لکے بیٹھا بھرامے دے محبت پیار دا میں دل کو شکریہ ادا کرنا اسا بھرامے بہو سارے نال ساتھ دے باقی مایوس نہیں تھی بنا کیونکہ اسا جیتیو الیکشن اللہ دی مہربانی دے نال ہر جا تے اسا دی فتح ہی کامیابی باقی جڑے رزلٹ تبدیل کیتے گئے تو اوندو تے گھبراونا نہیں پریشان نہیں تھیونا ای میں کچھ جہنے دی گال ہے اللہ دی مہربانی دے نال انشاءاللہ اللہ پاک اسا کو تواڈی خدمت دا موقع ضرور دے دے جی محنت کی میں تہاڈا شکریہ ادا کرنا اور تہاڈے انہاں مہر محنت دا اور محبت دا صلہ میں بھی تو کو محنت محبت اور پیار دے نال دے سائیں میں جو بلا سارے بھراوے دا شکریہ ادا کرنا مہربانی ہے میں یقین منو تہاڈا دل کو شکریہ ادا کرنا اور ہمیشہ ایمان دا تقاضا بھی یہ ہے کہ برائی کو برا سمجھ جنے لوگ مطلب جڑے عوام دے نال ووٹے والے دیوار اے خیر خواہی کرن دے ہاں جو شریفے نے گھرے پولیساں بھیج دے ہاں میں کوئی دسو اگو تے او کیا عوام دے خیر خواہ ہاں بالکل اسا اے الیکشن ای میں لڑیو جویں جہاد کرین دے اور ای جہاد دے وچ تساں بھرا وی ڈٹ تے اساں دے نال کھڑو میں تہاڈی وی عظمت کو سلام پیش کرنا باقی اساں دی اے کوشش محنت اللہ پاک کہیں نہیں محنت کو ضائع نہیں کرے گا یہ تسا بھیرا میں جڑے سا کو ووٹ دیتے نا سارے نال تعاون کیتے انشاءاللہ ایک دیوار آمین انشاءاللہ کیا نا ایسی انہیں دے ملک مسیح اور اوپر اٹھے اسانے ہون جڑے مدے مقابلے لوگ ہن وہ سیرے بھی پاتی بیٹھے ہیں تے شرمندہ ہی تھے بیٹھے ہن کو پتہ ہے جو عوام نے ہن کو ووٹ نہیں دیتا یہ کی میں جیتے ہیں ہن کوئی پتہ ہے اسا کوئی پتہ ہے تے عوام کوئی پتہ ہے اسا جتھا کیوں ہر بندے یہ گال کیتی ہوں کہ ووٹ تو تو کو نہیں تے او کیویں بڑھ گئے میں کہ بھائی اے میں کوئی پتہ ہے کی میں بڑھ گئے ہن کوئی پتہ ہے کی میں بڑھ گئے تو کو بھی پتہ ہے عوام کو بھی پتہ ہے باقی عزت دا مالک میرا اللہ ہے اسا اللہ دا شکر ادا کرم اللہ نے اسا کو ثابت قدم رکھے اسا گھبرائے نہیں اسا میدان اے ڈٹ دے مقابلہ کیتے الحمدللہ اللہ دی مہربانی دے نال اج وی میدان اے موجود ہوں اپنے بھراویں دے نال اپنے دوستاں دے نال تساں ساری برادری بھی ہو اسا دے بھرا بھی ہو اور الحمدللہ اسا کو خوشی ہے
کہ اسا تساں دے بھرا ملیا اور انشاءاللہ اے رشتے تعلق تولے اسا دے ہمیشہ قائم رہ سکے انشاءاللہ نہیں نہ کرے تولے تے کوئی مصیبت پریشانی آوے باقی اللہ کرم کرے سے میں ہر دم تساں بھرا میں دے نال ہاں انشاءاللہ تساں بھرا میں بھرپور سارا ساتھ نیتے تو کو بھی نظر اوسے کہ اساں بھی تولے نال بھرپور ساتھ دے قبر شاہ مبارک بات تھی کہ نہیں ہاں خیر انشاء اللہ کامیاب ہے انشاءاللہ اللہ آمین اللہ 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 ہن او سید اللہ دیبائی شاہ دی وساق نو اٹھی تے ہن وین پین ملک آسے پہنچے گنے ہن سلام دعا کرے سن انشاءاللہ ہن دا شکریہ ادا کرے سن تے ولا اگو تے جڑا ماحول ہوسی او بھرا نے شیئر کرے سا بہت شکریہ یار ویڈیو پوری دکھایا یار مہربانی ہوسی اچھا بھی گل ہے کہ یہ غلط نہ سمجھایا کہ عدنان بھی شیئر والے پاسوں یہ ای میرا کوئی حساب کتاب کہنی ہوندا مہربانی بازار دے وچ او سیف اللہ بہوچا ہوٹل والا ہن کنے گئے ہن سلام دعا کرن کیتے عوام کو ملتا پیا واہ بے واہ ماشاء اللہ بے شک بے شک وہ سامنے آتا پہ ہونے والا میرے خیال جو ملک آصف کنے وی سن یہ وی بازار ایڈی تو وزٹ کرن گے اندر آؤ نہیں سیف لوا ہو جائے گی نے یہ سامنے جڑے کالے کپڑے لینا پہ یہ سیف لوا ہی ہوٹل گئے ہیں ਸੈਫਲਾ ਸੈਫਲਾ ਤੁਹਾਡੇ ਹੋਟਲ ਉੱਥੇ ਹੀ ਹਨ ਹਾਂਜੀ ਓਏ ਬਾਕੀ ਖੜਦੇ ਹੋ ਯਾਰ ਸਿਰਫ ਇਵੇਂ ਇੱਕ ਮਲਿਕ ਆਸਿਫ ਬਹੁਤ ਸਾਹਿਬ ਨੂੰ ਮਿਲਣੇ ਬਸ ਇਹ ਮੁੱਲਿਆਂ ਵਾਲੀ ਮਸਜਿਦ ਦੇ ਸਾਹਮਣੇ جی ہاں جی ملک صاحب دی جہاں سی آؤ سر آؤ پیسے آ جانا آؤ پیسے ملک صاحب السلام علیکم کیا حال ہے ٹھیک ہو سی طبیعت ٹھیک ہے اے سی محمد آصف صاحب سی ماشاء اللہ حال ہے طبیعت کا الحمدللہ ماشاء اللہ بس ملاقات سارے خوش ہے رہے ہیں سیوں پتہ نہیں کس طریقے اللہ کرم اللہ نے اللہ کرم پہلے پروگرام آتے ہی میں تھے مشکل کے بعد آسانی ہاں دوسرا پروگرام واہ بھائی الحمدللہ طبیعت حال کی میں تھے طبیعت سر مغرب کی نماز پڑھی ہم میں جام پور ٹھیک ہے نماز پڑھ کے میں گھر روانہ پچھو بھائی کلا اے پتہ نہیں کتنا تیز رفتار تھا بعد میں اٹھا تھی گیا توبہ پچھو آ کے تین سیٹ دوتے ہو یعنی کونی کراسنگ تھا میرے خیال ہوتے اندازہ صحیح نہیں تھا کراسنگ کرے گئے ہوں جنہیں لگیا دیا میں کو پتہ نہیں ہوں کتنے سے بیٹھا میں چگے گئے ہوتے توبہ روڈ پہ جائے گئے بس جناب یہ لات ہوتی گئے فرق چھتے آ گئے ہوں ਉਮਰ ਮੇ ਮਹਿਸੂਸ ਸੀ ਗਏ ਮਗਰ ਮੇਰੇ ਮੋਪੇ ਮੇਰੇ ਹੂੰ ਵਾਲੇ ਬੜਾ ਸਵੇਲਨ ਥੇ ਗਏ ਜ਼ਬਰਦਸਤ ਇਤਨੀ ਸੱਟ ਇਤਨਾ ਹੀ ਕਰੇ ਕਿ ਈ ਮੇਰੀ ਪੀਏ ਈ ਮੇਰੀ ਪੀਏ ਥੋੜ੍ਹੀ ਜਿਹੀ ਜਿਹੜੀ ਉੱਤੇ ਇਹ ਖਤਰਨਾਕ ਥੀ ਗਈ ਅੱਲਾਹ ਸੁਕੇ ਸੀ ਅਤਾ ਫਰਮਾਵੇ ਸੀ ਤਬ ਲੇਕਿਨ ਹੁਣ ਮੈਂ ਕਿ ਵੀ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਇੱਕ ਲਸ ਤਰ ਦੋ ਤੇ ਕਵਰ ਕਰੇ ਸੋ ਆਪਰੇਟ ਤੇ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰ ਸੁਣਾ ਦੀ ਮੈਂ گفتگو
وہ بس اللہ پاک نے سارے رحمت فرمائی ہے مقابلہ بہت یعنی کہ سارا جویں سمجھ او جڑا سمجھ جان او سمجھ جان کہ 8 ایک دا مقابلہ ہے تھیا اوئے لیکن 8 سارے پاس وا گئے ایک مقابلہ ہے انسان دے کم ایو بے شک سامنے کھڑے ان بندے وچ ضرور کھڑے ہو سن جن دے کام تھائے ہو سن آمین اللہ والی آمین ربنا لا تؤاخذنا ان نسينا او اخطأنا ربنا لا تحمل علينا اصرا كما حملته على الذين من قبلنا ربنا لا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا انت خير من عافيت وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب القرض وقنا عذاب المرض وقنا عذاب السقر وقنا عذاب الميزان لا اله الا انت سبحانك اني كنت من الظالمين صلى الله تعالى على خير خلقه محمد وعلى اله واصحابه اجمعين برحمتك يا ارحم الراحمين امين لا اله الا الله چلو سی سردار صاحب ہوں ماشاء اللہ روانہ تھی اپنے گھر دو جے رہا خوبصورت ماحول برہم نے شیئر کی ان شاء اللہ زندگی رہ گئی نیکسٹ ویڈیو تو ملسوں مہربانی السلام علیکم و رحمۃ اللہ